Alors bonsoir les amis. Alors je suis très heureux de vous rencontrer une deuxième fois. Alors là maintenant on va travailler bien sûr la deuxième partie du résumé de la boîte à merveilles. Alors on a déjà travaillé la première partie. Alors on a vu un résumé général, bien sûr, concernant l'œuvre et la définition de l'autobiographie. C'est-à-dire on a parlé du genre de ce récit. Alors là maintenant on va commencer avec l'auteur, Ahmed Sfraoui. Alors, à propos de l'auteur, qui est Ahmed Sfraoui? Alors, la naissance, il est né en 1915 à Fès, Zed Fès 1915. La mort, il est décédé en 2004 à Rabat. توفى في 2004 في الرباط. Alors, عقلوا très bien على هاد لا فراز، لحقاش هاد لا فراز غنستعملوها في لا سيتوياسيون دو باساج. إلا دخلتو بيان سور دخلتو لاشين راه غتلقاو واحد لا لوسون سميتها سيتوياسيون دو باساج، شرحتها مزيان وغنستعملو فيها هاد ليكسبرسيون. Il est considéré comme le père fondateur de la littérature marocaine d'expression française. شنو تتعني هذه الجملة؟ تتعني أن هذا الكاتب اللي هو أحمد الصفراوي أول مغربي كتب غومو باللغة الفرنسية. Il est considéré comme le père fondateur de la littérature marocaine d'expression française. Alors son œuvre, il a écrit plusieurs œuvres. Parmi eux, on a 4 romans. Alors كتب Le Chapelet d'Ambre en 1949. كتب aussi La Boîte à Merveilles en 1954. كتب Le Jardin des Sortilèges en 1981. وكتب La Maison de Servitude en 2001. Alors هنا عندنا 4 ديال les œuvres. Bien sûr في des questions تيكونوا في les activités تيقول لك citer une autre œuvre du narrateur. تقدر تعطي وحده في هادو. Alors à propos de La Boîte à Merveilles, la date d'écriture 1952, la date de publication 1954. غنتوقف عند هاد المسألة. Alors شنو la différence ما بين la date d'écriture ou la date de publication? La date d'écriture هي الوقيته وقتاش تكتبات لا بواط ميرفي 1952. La date de publication هي الوقيته وقتاش تنشرات لا بواط ميرفي. Alors كاين الفرق ديال عامين. نطرح عليكم السؤال علاش. هذا سؤال très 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 important. Alors عندنا جوج ديال لي ريبونس. Alors تيقدر يكون الكاتب ديالنا تسنى تيجيه الدعم من وزارة الثقافة، لأن بيان سور ملي تكتب واحد القصة واحد لو رومون وتتبغي تنشرو تتسنى الدعم من عند وزارة الثقافة، تتعاونك بشي شوية ديال الفلوس باش تنشر. إذا هو فهاد لا بيريود ديال 2 ans تسنى الدعم ديال وزارة الثقافة، تخرج ليه الدعم عاد نشر لا بواط ميرفي. أو بيان أنا غنعطيكم إكزومبل غتفهمو مزيان. الوغ طلبت منكم اليوم تكتبوا لي اون برودكسيون اكريت اليوم اللي هو 2، وقلت لكم غتجيبوها لي 2 اللي جاي، يعني اون سيمين. هذيك لا برودكسيون اكريت كتبتيها وحطيتيها في البيرو ديالك حتى اللي ديالك فيما تدوز تتقرا فيها شويه. انت غتجيبها لي من هنا سيمانه. شنو تيطرا ملي تبدا تقرا؟ تيطيحوا عليك دوطخ ايدي اللي ما كتبتيهمش في ديك لا برودكسيون اكريت وتتبدا تصحح. بعض المرات تيبان لك عاوتاني عبارات ديال التكرار ما تيعجبوكش وتتبقى تحاول تحيدهم. اذا تتبقى خدام في ديك لا برودكسيون اكريت فيما طليتي عليها تتوصل لا بيرفيكسيون. شنو هي لا بيرفيكسيون؟ ما بقى لك ما تزيد فيها ما تنقص فيها، عطيتي احسن ما عندك. اذا بالنسبه لينا المساله الثانيه اللي تقدر تخلي لو ناغاتور انه صبر حتى 1954 باش ينشر، عطى احسن ما عنده. سي بون. La composition de la boîte à merveilles est composée de 12 chapitres. في هاد 12 chapitres تيتطالعوا على العام كامل من l'hiver, le printemps ou l'été, presque un an. À propos de la boîte à merveilles, lieu de l'action, la Médina de Fès. Le moment de l'action, l'enfant du personnage principal, qui avait 6 ans. La composition 12 chapitres, 3 saisons. عندنا l'hiver, fait 3 chapitres. عندنا le printemps, fait 4 chapitres. وعندنا l'été, فيه les derniers 5 chapitres. Alors ندوزو دابا les personnages. كاينين des personnages principaux et secondaires.
وانتبهوا معايا مزيان باش تفهموا هاد لي بيرسوناج، لان في الصراحه كاين بزاف ديال لي زيتيديون اللي تنلقاهم ما فاهمينش لي بيرسوناج. الوغ درت واحد الطابلو صغير باش تفهموا مزيان، باش تعرفوا كل واحد شكون هو. الوغ هاد لو طابلو سميتو لا بريزونطاسيون دي بيرسوناج. ريغاردي، كتبت هنا الزوجه، الزوج لي بو، لو ميتي ديال لي بو شنو فاش خدام وفين ساكن واش عندهم وليدات ولا لا. اذا نبداو. لاله زبيده الزوج ديالها هو معلم عبد السلام. شنو تيدير معلم عبد السلام؟ تيصغى. فين ساكنين؟ دار شوافه في الدوزيام ايطاج. تخي بيان. عندهم وليدات؟ وي عندهم وليد سميتو سيدي محمد عنده 6 سنين، 6 تخي بيان. رحمه جارتها راجلها سميتو دريس العواد. كيس كيل في؟ فابريكون دو شاغو. فابريكون دو شاغو يعني تيصيب داك المحراب الخشبي. فين ساكنين؟ دار الشوافه في 5 ايطاج. عندهم وليدات؟ وي عندهم بنيته سميتها زينب عندها 7 سنين. هما الوحيد اللي عندهم وليدات في هاد الدار. فاطمه بزيويه شكون راجلها؟ علال. كيس كيل في علال؟ سي ان جارديني. فين ساكنين؟ في الدوزيام ايطاج ديال دار الشوافه، ما عندهمش وليدات. طونط كنزه لا شوافه ولا لا فوايونت، يعني طونط كنزه الشوافه ما عندهاش الراجل، يعني ما غنهضروش على الخدمه ديال الراجل. ساكنه هي مولات الدار ديال هاد الدار، ساكنه في الري شوسي يعني الطبقه التحتانيه، ما عندهاش وليدات. عندنا لاله عيشه صاحبت لاله زبيده، راجلها هو مولاي العربي، كوميرسون دو بابوش، تيصيب وتيبيع البلاغي. ساكنين في غو الحجامه فواحد الزنقه حداهم، ما عندهمش وليدات. لي زوطخ بيرسوناج عندنا عبد الله ليبيسي دو كارتي تيتقداو من عنده. عندنا لو فقيه لو ميتر دو ليكول كورانيك. وعندنا دريس لو تانيو هو المتعلم اللي كان خدام مع المعلم عبد السلام، كان تيسخرو وتيدي ليه التقديه وتيجيب ليه الغداء بيان سور والفطور من الدار. الوغ نشوفو غابيدمون هاد لي بيرسوناج بالواحد بالواحد. اذا حنا فهمنا دار الشوافه شكون فيها. الوغ لا مير دو ناراتور سميتها لاله زبيده. لا مير دو ناراتور بريتون اتر ديسوندون دو بروفيت، يعني هي شريفه وتتبان بها. فيما هضر مع شي واحد انا راه شريفه. elle croit aux superstitions تتامن بالشعوذه. âgée de 22 ans عندها 22 عام. elle se comporte comme une vieille femme avec sa bouche généreuse، الفم ديالها شواربه كبار، et son nez court عندها un petit nez. le père du narrateur سميتو عبد السلام. il exerce le métier de tisserand. il a la quarantaine عنده الأربعينيات. il est aimé par son fils. il est d'origine montagnarde عروبي. عندنا لا شوافه لا فوايونت، هي لا بروبريتير دو لا ميزون، هي مولات الدار. elle habite le rez-de-chaussée ساكنه في ليطاج التحتاني دو لا ميزون où habite le narrateur. appelée tante Kenza. elle exerce le métier de voyante، خدامه شوافه، qui la rend très connue dans le quartier، معروفه في الكارتي. زينب في دو دريس العواد ارحمه، détestée par سيدي محمد، ما كانش يحملها سيدي محمد. que ce dernier trouve bête، كان تيقول عليها مكلخه. elle est plus âgée، كبر منه بعام، que le narrateur. رحمه la femme de دريس العواد est mère de زينب، الام ديال زينب. elle occupe le premier étage. le narrateur l'a décrit comme une femme charmante، كانت زوينه et souriante، ديما ضاحكه. دريس العواد fabricant de charrues. il a à peu près le même âge que le père du narrateur، يعني عنده أربعينيات. راجل رحمة et le père de زينب. فاطمة بزيوية la femme d'Allal habitant du deuxième étage، partage avec la famille du narrateur، تيسكنوا في deuxième étage بجوج. علال لو جارديني ليبو راجل فاطمة بزيوية، خدام جارديني. لو فقيه un homme barbu عنده لحية et maigre ضعيف. il fait l'objet des cauchemars pour سيدي محمد، سيدي محمد كان تيحلم به احلام ديال الخلعه. avec sa baguette de conacier، كان عنده واحد المشحاط من السفرجل قاصح، تيبقى يهيب على الدراري وتيضربهم او بيف.
avec laquelle le frère distribue des coups au hasard. يضرب au pif. Driss, le teigneux. Un apprenti de Ma'alem Abdeslam. خدام surnommé le teigneux. Il est serviable. Serviable, il y a في ما صيفطو تيسخر تيمشي تيتسخر. Lalla Aïcha, ancienne voisine de la famille du narrateur. Elle prétend être une shérifa. تاهي تقول لهم شريفة. Le narrateur la déteste. ما عندوش معاها le narrateur. Parce qu'elle inspire le dégoût. ما تيحملهاش. Elle a 2 pièces au 2e étage dans l'impasse de زنقة الحجامة. Moulay el-Arbi, le mari de Lalla Aïcha. Il fabrique des babouches chez Saïb el-Blaghi. Il a eu des litiges avec عبد القادر. طراو ليه شي مشاكل مع عبد القادر شريكو اللي قال لهم انا شريكو كي était avant son ouvrier اللي كان غير خدام عنده. هاد لافير ديال باش نحكيها لكم il s'est remarié avec la fille d'Abd الرحمن le coiffeur. هاد الشريك ديالو عبد القادر واحد النهار معلم عبد السلام بغى يجوجو قال لي وصافي خصك مولاي العربي بغى يجوجو. الوغ ملي بغى يجوجو ويسلفوا شي حاجه ديال الفلوس وداروا اسوسي معاه. الوغ هاد عبد القادر ما تمرش فيه الخير هو ينكر مولاي العربي وقال لهم انا وياه في نفس المحل ديالي وديالو راه وخدا ليه المحل. سيدي محمد بن طاهر لو كوافور كي habité لو كارتي دو ناراتور. هاد الكوافور غادي يموت وبالنسبه لسيدي محمد اول مره تيحضر المراسم ديال الموت من الدفين من الغسيل من دوك الطقوس. sa mort provoqua de la fièvre et du délire chez Sidi Mohamed. Abdullah, c'est un épicier très aimé malgré le peu de clients. Sa boutique est située à Haffarine, son domicile n'est pas connu. Le narrateur est fasciné par les récits fantastiques d'Abdullah racontés par son père. Hammoussa, c'est le camarade de classe du narrateur. Son vrai nom est Azzouz Barrada. Si Abdelrahman, le coiffeur de Ma'alem Abdeslam, le père du narrateur a l'habitude de couper les cheveux chez ce dernier. Le narrateur n'aime pas trop Abdelrahman parce qu'il sait qu'un jour il sera chargé de le circoncire. يعني علاش ما تيبغيش لأن عارف بأن واحد الوقيته غيوصل هو اللي غادي يختنو. Sidi el-Arrafi, un voyant chez qui la mère du narrateur se rend avec Lalla Aïcha pour le consulter. وما تيشوفش عما il habite le quartier Sfah. Salama, la marieuse professionnelle, خطابة وتتزوج. Elle a la voix d'un homme. Zhor, une voisine de Lalla Aïcha, Jarta. Lalla Khadija, la femme de l'oncle Uthman. Elle est plus jeune que lui. L'oncle Uthman, un vieillard, mari de Lalla Khadija et ancien maître de Mbarka. L'oncle Uthman, هاد سلامة هي اللي غتزوجو بهاد لالا خديجة اللي هي صغيرة. مباركة ancien esclave de l'oncle عثمان كانت خدامة عنده في الدار عبدة. لالا فطوم لا كيسير دو بان مور لأن واحد الوقيته لو ناراتور غادي يوصف لينا الحمام. Alors عندنا les personnages ceux qui ont participé à nourrir son monde fabuleux. يعني هاد les personnages هما اللي خلاو لو ناراتور ديالنا يكون تيحلم. Alors عندنا la voisine des rez-de-chaussée اللي هي كنزة la voyante شوافة par ses pratiques magiques et les rituels qu'elle organise. Une fois par mois كانت تجيب قناوة تيبقاو تيضربوا تيطبلوا تيجيو العيالات تيتحيروا. عندنا عبد الله ليبيسي par ses contes merveilleux. عبد الله ليبيسي كان تيعاود لباه des contes merveilleux تيجي تيعاودوا من ولده. وعندنا aussi son père avec ses discours sur le paradis et l'enfer. الاب bien sûr كتب الله واحد الرساله وتيهضر مع ولده راه الا درتي هادي غتمشي للجنه والا درتي هادي غتمشي للنار. حاجه طبيعيه. عندنا ceux qui font partie de son quotidien لان عايشوه وعاشوا مع الحياه اليوميه ديالو. Les voisins du premier étage Driss العواد le fabricant de charrues, sa femme Rahma et leur fille Zineb. عندنا la voisine du deuxième étage Fatma Bziwiya. عندنا ses camarades du Msid, son maître de l'école coranique اللي هو الفقيه. Lalla Aïcha, l'ancienne voisine. J'espère que vous avez très bien compris.
الوغ خصنا هاد الحصه باش نهضروا على لي بيرسوناج باش كلشي يفهم لا بواط ا ميرفي، لان لا بواط ا ميرفي كوم رومون خص اي حاجه فيها نهضروا عليها ونفهموها باش نفهموا بيان سور لو رومون كامل. Je vous invite à partager, à vous abonner, à liker et aussi à commenter. Merci à vous. Je vous retrouve la séance prochaine.